Bonjour à tous. Aujourd'hui, on va commencer par le programme de B9. Partie 1, l'atome. Chapitre 1, structure de l'atome. Déjà, vous avez vu une grande idée à propos de ce chapitre en EB8. Néanmoins, on va commencer dès le début. L'objectif est de classifier les trois particules fondamentales de l'atome selon la position, la charge et la masse. بدي أقدر صنفهم وميزهم لثلاث جزيئات الموجودين بالأتوم حسب موقعهم بالأتوم، حسب الشارج اللي لهم وحسب الماس. C'est un modèle de l'atome qui est très logique كتير منطقي وكتير بيقربنا صورة الأتوم بيفهمنا إياها. هي عبارة عن un noyau qui contient des neutrons et des protons et il y a ici comme les étoiles les électrons qui tournent autour du noyau. هذا الإكزامبل هذا الموديل بيفرجيكم إنه تقريبا الأتوم هي فيد. اوكي يعني بنقدر نتخيل الاتوم كانه ملعب تنس كتير كبير مع المدرجات مع كل شيء، وطابة التنس هاي الصغيرة هي اللي بتمثل البروتون والنيوترون والالكترون. اوكي دونك دوزيل ففيكم تتخيلوا قديش الاتوم كبيرة بالنسبة لل حجمها كبير بس كلها فراغات. اوكي فيها هالكم طابة التنس اللي هون بيمثلوا البروتون والنيوترون والالكترون. داكور دونك ابوبري l'atome est vide تقريبا هي فراغ. C'est un autre modèle de l'atome كمان très logique وبيخليكم هيك تتخيلوا كيف شكل الاتوم. كمان في عنا au milieu il y a des particules جزيئات اللي هن بروتون نيوترون اوكي مجمعين حد بعضهم عاملين كتله. اوكي une masse donc pour cela on l'appelle noyau يعني عاملين كانه نواه لهي الاتوم لانه جايين بالنص عاملين كتله. وفي عنا هون الالكترون qui tourne autour du noyau. اوكي هودي الخطوط اللي حاطينها اياهم، هذا المسار اللي حاطينه التراجكتوار هو خط وهمي منه حقيقي. اوكي بس حتى يفرجوكم وين عم يمشوا الالكترون. Donc demoiselles, c'est un autre modèle de l'atome. En réalité c'est comme ça que ce sont les orbites. هذا المسار اللي بيمشوا عليه الالكترون هو حقيقة مش مثل ما كان معروض بالصورة اللي قبل، هن حقيقة بهذه الطريقة كتير بيشبهوا الاتوم للبلانيت. اوكي بيشبهوها للكواكب، هن كأنهم الالكترون اللي عم يبرموا حوالين الشمس والشمس هي النواة اللي بالنص. داكور donc demoiselle de quoi est formé l'atome? On a tout d'abord les parties de l'atome قسموها لقسمين. في عنا القسم اللي جوا اللي هو نويو عامل كتلة، وفي عنا هون غيمة الإلكترونات، الإلكترون اللي عاملين مثل غيمة نفس الشيء كيف شكل المجرة نفس الشيء عاملين مثل غيمة عم تبرم حوالين هيدا النويو. إذا جينا لنشوف شو في عنا بارتيكول دو لاتوم جزيئات الموجودة بالأتوم اللي هن حقيقة مشكلين الأتوم. في عنا لي بول جون هودي الطابات الصفر الصغار اللي عم يبرموا سون لي زيلكترون إلور سيمبول او برمز لهم او وموا لأنه في بقلبهم شارج إلكتريك نيجاتيف، عندهم شحنات ناقص. في عنا هون بالنويو دي بول جون اي دي بول بلو. البول جون هي البروتون بنرمز لها السيمبول لها بي بلس، والبول لانه كمان الشارج لها بوزيتيف، ونحن بنعرف انه البلس مع الموائل ساتير بينجذبوا لبعضهم مثل المغناطيس. بلس مع بلس يعني لو عندي بروتون حد بروتون السيروبوس بيبعدوا عن بعضهم، ولو عندي الكترون حد الكترون كمان ناقص وناقص السيروبوس. اوكي وفي عنا نيوترون ان زيرو، سموهم اعطوهم سيمبول ان زيرو زيرو لانه نوتر ما عندهم شارج. داكور ولهذا السبب كمان اسمه نيوترون لانهم بلا شارج. دونك on peut faire un petit bilan pour les particules fondamentales de l'atome. Donc l'atome est formé de deux parties, noyau et nuage électronique. Le noyau contient les protons P+, et les neutrons N0, et le nuage électronique contient les électrons. Et il faut noter que les neutrons et les protons sont appelés aussi nucléons car ils se trouvent dans le noyau. لأنهم موجودين بالنويو بسموهم nucléons. البروتون هي اسمها نيوكليون لأنها موجودة بنويو، وكلمة نيوكليون se rapporte au noyau مشتقة من كلمة نويو. نويو الادجكتيف منها نيوكليير، نيوكليون نيوكليير. داكور فمشتقة من كلمة نيوكليير يعني مشتقة من كلمة النويو، لهذا السبب بنسميها نيوكليون. نيوترون se trouve dans le noyau, il est aussi appelé nucléon. D'accord donc il faut faire attention à ce mot رح يمرق معنا كتير.